بس والا زمینی الیکشن کی بلاڑے الیکشن تو درے کے آو کہنا جی اس کو کہنا کر جلو تو سر اڑے اڑ گئی اج سنگالے الیکشن باندھے درے کے آ بس زمینی الیکشن دا نزدے دے مال یار لگ پک کے کھل قسمت لے اور زمینی الیکشن دی نہیں جی زمینی زمینی کوئی زمینی دیکھ لگا سو قسم رشوی دی ہاں جی سب کے تختی دلی دی بعد پک روٹی تھی جوڑی دی شکر نو میں زب لوٹا نا زب ممبر شم شکر شکر اللہ مو ممبر خدمت کو خدمت عوام کو خدمت کو دے خدمت دیو کو سنت چکم دے عبادت کو طور کو بالکل جی بالکل جی تیرا خوا کوئی چ خدا میں کامیاب کی تاس بم رنگ شی او ددی ڈیرے مسئلے دی چا ٹرانسفارمر مسئلے دا چا سیورج مسئلے دا چا روگار نشتا دا چا گیس نشتا دا چا بلونا زیاد را تمام گیس نشتا جی سورا آ خدا دے کھیٹا کے کر بڑ دے کھیٹے والے نا دکھو دا ما دو یوں کھڑ گئے اس ختم زدا دا کچن والا آ خبر خاص وی گیس یا دے جی بس یار خبر اس سے مگے دیکھا تھا کاوی مے ہاں کاوی آیا کاوی نے کاور والا الا زنی الیکشن لگا ور ور دا دمستا یار رلی لاش مچ تے دکان والے سیرا روان بیا بو جی سیرا روان تزا کاو سیرا روان سیرا کن اگدم روان کاوم روڑا دان آقا جی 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 تے جو زمین الیکشن باندھے ہو تے کہ ہو گٹے ہیں ہو گئے انسان دے نا صبح ماں رپورٹ کوئی کہ نا جی نہ نہ تا باندې رپورٹ نہیں کو نہ نہ لگا ماں سر پر مرستہ کوئی تاویل رپورٹ
لاو بیروزگارے کے سنگل لاو چا ایم اے کڑے دا چا ڈگری اگشتے دا چا ماسٹر کڑے دا چا صبح ٹاپ کڑے دا ٹاپ کڑے دا ٹاپ کڑے دا روزگار نہیں دیوان خان دغا ادبار خان ادبار خان ادبار خان اس ادبار خان زندہ باد دا سڑے پوی کا یو مل اس ڈگری نے تاپ سر دی گرد وئی روزگار نہیں ٹھیک دے تا سو فریم کی لگولی کور کے مور پلار در بندے پیسے لگولی دی عام در پسی خیرے کی چٹول رس کور کی ڈوڑی کلاس اپروتی ہو کار روزگار نہ کہے بالکل نو آ مثلا دل حل کو آغا سنگ جی دا سے بھائی چ چا چ ڈگری کڑے دے کنا ماسٹر جی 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 اگے بندے دو کبا دے ایف آئی آر درج کم چ جیل تے ولی دا نہ بکور کی وی نہ بروٹے کوئی مور پلار بندے بول گم نہیں اکبر خان اکبر خان کٹل نو اچھے اکبر خان او زندہ چپا تے نے چمکے گیا سے ترقیاتی فنڈ نا بچی کر دما دماغ خراب دے کہ عمل پم مخ پتا رکھے رہا 1 کروڑ روپے پہ الیکشن لگوم او بنی میں کی حکومت ختم سی سے خبروں کو دما خپل پیسے نہ پورے کی کہ خدا قرآن نو 1 کروڑ روپے تا کیوں زینا پیدا کی چیز اس ودرے دے تا خپل ما کروڑ نشتا چنی نشتا سے مگلی ہاں ناجائز منافع خوری عوامی وہ کرپشن واہ جی پنڈو نا ہاں سیاست بغیر دا پیسو کی نہیں دے دے پارا ٹپ ٹپ بغیر دا پیسو سیاست کی نہیں آغا پلانے خر محمد رکھا سو خر اللہ کا بغیر دا سیاست بغیر دا پیسو سیاست کی نہیں نہیں کی گی بالکل کی گی کی گی بالکل ادبار خان زندہ باد ادبار خان زندہ باد دے نہ پاس چھ کم دے ویزے را روانے دی ایزا خوشی پا مام لگی دا دوبئی دا مسکت شارجہ بیرین حلین دغ ملکوں نے موال ٹولے بھی دے رہا ہے کہ اسی صرف دلتے ہاں زمال تک یہ یاد زمرد بنی دی او اگر تم میری دی زما دا ہلکی تقریبا 500 کسان دی بے روزگار دی او کار مار والے نو بول کو ویزے لو اثر علی دی آ ما تو دئی گل تسکئی ہاں جی میں دئی گل تے چکم دے نو دا سیدھا سے کرونا کئی
چې پاکستان نامه بدله چې کم دې روخانه کړي. نه اتبار خان، اتبار خان زنده باد، اتبار خان زنده باد. ما ته وی ویزه هم درشي خچ ټول چې کم دلته په ریش بندوبست باندې کوم د روټه ساق بندوبست باندې کوم او که جګړه مګړه دی یل ټوکړې نو بیا به غي وباسي او تاسو کې چې کم سره دې جګړه کوي اځه مال خپل پاسپورټونه سبا د ما سټي سره جمع چیٹ ورک ووٹ نمبر اور کسان کار گئی اغیر جی سمر روٹائی دا کباب دی ہر سب تا تا سمجھی او دین غٹ کار بتا تا چ کم دے تا الیکشن ما او گڑل میں بتا تا جو بل ڈیوٹی سو اغا سی ٹرانسپورٹ ان چارج بھائی اوئے او تا تمڑے منے دے میں کڑے دے میں دل اسنو پڑا کا پکار او تا